خاران سٹی سراواں روڈ سیاپا محلہ کا ٹرانسفارمر تیسری مرتبہ جل گیا ہے، جس سے سردیوں کے موسم کے آغاز میں اہل علاقہ گزشتہ دو ہفتوں سے بجلی سے محروم ہو کر مشکلات میں مبتلا ہو گیا ہے۔ آبادی زیادہ ہونے کے باعث ٹرانسفارمر اوور لوڈ رہتا ہے، اس لیے جلنا معمول بن گیا ہے۔ سینکڑوں گھروں پر مشتمل محلے میں تیسری مرتبہ ٹرانسفارمر جل رہا ہے اور بجلی عدم دستیاب ہو چکی ہے۔ مئے ٹرانسفارمر سیمی چکر خراب بیگ ءَ اتاں۔ دو چکر شرا ما جوڑ کرتا، شاید 1.5، 2 لکھ روپے زیادہ ما اشرا خرچ کرتا، یہ باقاعدہ جوڑ نہ بیگے، نوں دوبارہ سوتا۔ اور ہمارا ہفتے بھی بجلی نہ بھی، ہمیں ٹرانسفارمر جوڑ کنگا برتگ، شرا ہمیں ٹرانسفارمر تنیختی نہ آئے کہتا ہے۔ اور یہ ٹرانسفارمر ہمیں بوجھا برداشت نہ کری، تاکہ باز انت۔ اور یہ ٹرانسفارمر بند انت، لہذا شہ ٹوئیں ادارہ و شہ برد و جوان ہمچن گزارش انت کہ بھئی ہمارا ٹوئیں ٹرانسفارمر دیں۔ یہ ٹرانسفارمر ہمیں بوجھا زرت نہ۔ مئے پورا ماہ دو ماہ بھی سرا خراب بو، ہمیں ٹرانسفارمر واپس ہما چندہ مندہ کرتن، واپس جوڑ کو، نوں دوارگ سوت، نوں کسے گنجائشے نیستے، خرچہ بکن، چینکا روچے کپتا، تنیختے کسے ایشی چیا نہ کنت۔ اے چی ٹرانسفارمر اشی دورش کرتہ برتہ، لیکن گوشتے دگہ ٹرانسفارمر کارا نہ، دگہ یک نوکیں نیاورتش نہ، اشرا تنیختے بحالش نہ کنائینتا۔ لہذا ما شہ ڈی سی ہم اپیل کنائیناں کہ ہمیشہ جلد از جلد بحال کنائیناں۔ بجلی نہ ہونے کے باعث محلے میں پانی کی قلت پیدا ہو گئی ہے۔ اہل محلہ نے اس سے قبل دو مرتبہ اپنی مدد آپ کے تحت چندہ کر کے ٹرانسفارمر کی مرمت کروائی۔ سراواں روڈ سیاپا محلے میں سینکڑوں آبادی کے لیے 100 واٹ کا ٹرانسفارمر ناکافی ہے، جو بڑی آبادی کا بوجھ برداشت نہیں کر سکتا۔ وش نیوز، خاران۔